السلام عليكم ورحمة الله وبركاته، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، dengan masih lihat lihat ngaku pepo ni barai, mana ya pura dengan darah ma zaglon ni telo si nak neneli luai ni de, tamano Ibrahim alaihi salatu wassalam ya taro napa تارو اسماعیل علیہ السلام والسلام نے پتہ بھی قرآن میں فبشرناہو بغلام حلیم سوبیرو اللہ میں شیرہ رہے تارو اسحاق علیہ السلام والسلام نے پتہ بھی رو فبشرناہو بغلام علیم لعمی شیرہ رہے تارو اسماعیل کو کہا رو حلیم سورہ سگلوں تو نہ رہے تارو اسحاق کو چاہ رو علیم سورہ سگلوں تو نہ رہے ملی اتنگان دارے ماں نرے لیشے نو پھر نہیں رہے Ini tiba lalu tengah zagaro, jaga haram syarif tema Quran cano mian nesene lipa ragu terawire ma fatware Quran cano mian nesene lipa raya taninya ma Allah ga amishi ni le Inna alladhina qalu rabbuna Allahu summa istaqamu tatanazzalu alayhimul malaika alla takhafu wala tahzanu wa abshiru bil janna alladhi kuntum tu'adun نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم دي آية طورة ما الله قا ميشيني ني أجين دوغا الله قو ممي رب سبيرو يونجي تاري لكن تاري أرينا ثم استقاموا موت أتي أري إيمان بما ماما يتي غير بلو چھنی نے بچوان بادی ایمان کو لم لکھے بو آمال صالحہ کو لم لکھے بو بلو انہیں پیلا رہے چھے مالے ایمان کو لم لکھے بو چھن چھو لائیں لے ایمان کو لم لکھے بو چمائی کونی ہو مکونی ہو چمائی کونی پیسے مکونی پیسے سیوائی پیلے دی پیسے مپیلے دی پیسے بلو چھنی ماما ایمان آمال صالحہ کو لم لکھے نے ایمان آمال صالحہ پا ماما ماما یا دیگے رہے سوئیں Eri pokok kualungan ini cenyau lade kama tata nasalu alaihimul malaika mubogani bira fristari sentel alih me fristari eri pokok ya gawnya matai miro tuku api dengari pioli me alla takhafu wala tahzanu wa abshiru bil jannah mesti baca ni kamya Allah me kano me kamya kualung bira nau قبر یا سکان حشر یا سکان پل سراج یا سکان عالم برزخ عالم آخرت یا سکانی نے چوانی میں دانے پتے بھی دو کمیں چونی لا اللہ تخافو کمیں بام مچونی نے ولا تحزنو کمیں کوئلو میرے نو میتادو چنگے میں ایری میتادو نے پتے بھی دو گو کمیں سوئی نی لا کمیں بام مسوئی نی کمیں یہ میتادو گو اللہ تین دینو مو میں کمیں شیطان میں سکھانی نے پتے بھی دو لے بام مچونی نے وابشرو بالجنہ کمیں گو اللہ جنت جے درینگاں گو چیمی نی رے لوٹ جاؤ گا کوئی لوں گا نہیں چھے یوں لابی سوئی شیطان یا میں قبر حسر نپتہ بھی سیٹھے ماں چاؤ نہیں رہے چانگے میں میتازو نپتہ بھی رو سوئی نہیں رہے فرشتہ گا دی اچھنے چھلوں نپتہ بھی رو آپی دگا پیوں میں شیطان یا میں سکھانی نپتہ بھی رو لے باہ ماں چاؤ نہیں رہے چانگے میں میتازو نپتہ بھی رو لے ماں سوئی نہیں رہے اللہ کمیہ کو جنت کو چیمی میں چنانو فرشتاری نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ دنیا ما تینے تو دوشی درو آخرہ جے سکھانے مالے تینے تو دوشی نیمے اللہ تینے جنت کو چیمی میں ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون ایری جنت تیما اتے ماسا جنے اتے ما لو جنے لو جنارے گو سیکولائی دانے تینے اشی گو یولا میں اتے ما لو جنے لو جنارے گو نوکانے پھویں بیرو تاؤں تاؤں نارے آنوں نے تینے اشی گو یولا میں سکلوں اتنے لوگو
dunia ma Allah tau nare talonga ro ma tashtahi no talonga ro ma tadda'un ma tashtahi adai be ka saikura ma tadda'un adai be ka nauk ka ni phwe mi ro taung na jannat te ma saikura be phit ba de jannat te ma nauk ka ni phwe mi ro taung na be phit ba de a lo te ye shi ko yauk la me lu zulam min ghafurir rahim o me shi khmyar ko Allah ko ra e khan naw mu me Jannati go jannati ma Allah Quran ekhano mu me jannati ma jannati ri ase ha 3 din shi le me anei song ase ma shi de jannati ri ga ro jannat ye asan taw de go ko le ne ko ju bi ro sa le me innal abrara yashrabuna min kasin kana mizajuha kafura Dudia Semashira Janati Regaro, Janatia Santaudigo, Janatia Hurri, Janatia Hadimni, Janatia Hilman Niga Ekalime, Yuskauna Fia, Kasan Kana Mizajua Zanjabila. I mean, those Semashira Janati Rego Charo, Allah Kuranga Ekano Mume, Wasakahum, Robbohum, Sharaban Tahura, Allah Kuranga, Sharaban Tahura, Gotaido Mume, Luzulam bin Ghafur Rahim, Allah Kuranga Ekano. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته